السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى تكونوا كلكم بخير وانتم راكم تشوفوا في هذا الفيديو. اذا اول مرة تدخلوا للقناة وعجبكم المحتوى تاعها ما تنساوش تشتركوا فيها وتفعلوا الجرس ليصلكم كل جديد. اليوم راح نشارك معكم وصفة تاع الدولمة الجزائرية. تجي بنينة بزاف مع خبيزات اللي يجيو بالبطاطا، يجيو خفاف بزاف مثل القطن كما راكم تشوفوا. بقاو معايا لتتعرفوا على مقادير وطريقة التحضير. Bonjour et bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Si c'est la première fois que vous visitez ma chaîne, n'oubliez pas de vous abonner et d'allumer la cloche pour recevoir les notifications d'alerte. Aujourd'hui, je vais partager avec vous deux recettes. Un plat algérien, il s'agit de dolma ou de courgettes farcies à la viande, très bon, avec des petits pains à base de pommes de terre. Restez branchés pour découvrir les ingrédients et la recette. بسم الله، نبداو على بركة الله. حنبداو في تحضير الدولمة. هنايا في طنجرة درت مغرف صغيرة من كل من السمن، من المارغرين وشويه تاع الزيت. كما تعرفوا الاطباق تاعنا التقليديه يحبوا فيها السمن، وكاين اللي ما يحبش الذوق تاعو، دونك تقدروا تستغنوا عنه بطبيعه الحال. هنا قليت مرصويات تاع اللحم، وهنا بعد ما قليتهم هكذاك بعد الثواني ضفت عليه 2 حبات من البصل اللي فردتهم ناعما. انا في الدولمه ما نكثرش اللحم لانه تجيب اللحم المفروم، لذلك ندير غير قطع هكذايا غير باش يعطيو لي بنه للصلصه. هنا راح نضيف الحميصه. Commencer par la réalisation de courgettes farcies dans une poêle profonde. J'ai mis une cuillère à café de beurre clarifié, de margarine et de l'huile. Vous pouvez supprimer le beurre clarifié fait si vous n'aimez pas le goût. J'ai fait revenir quelques morceaux de viande quelques minutes. Ensuite, j'ai ajouté 2 oignons finement hachés. J'ai ajouté également une poignée de pois chiches. أنا بالنسبة للتوابل درت عود تاع القرفة، شوية تاع الفلفل الأسود، شوية تاع الملح وشوية تاع الزنجبيل. وراح نقليهم فيما بعد، ومن بعد حنمرقهم بالماء اللي لازم يكون طايب. نديرو الماء طايب باش اللحم تاعنا ما راحش يبس. راح نغطي عليه ونخلي المرقه تاعي طيب. Les épices, un bâtonnet de cannelle, une petite cuillère à café de poivre noir, de sel et un peu de gingembre. J'ai bien remué. Ensuite, j'ai couvert avec de l'eau bouillante. Maintenant, on va passer à la farce. الحشوة عندي هنا كمية من اللحم المفروم، حبة كبيرة من البصل مفرومة ناعما، مزيج ما بين القزبر والمعدنوس، شوية تاع الفلفل الأسود، شوية تاع القرفة والملح، قيس 4 مغارف كبار من الأرز، بياض بيضة. هنايا أول حاجة راح نبدأ نقي في القرعة بعد ما غسلتها جيدا. هنا أنا بالنسبة للقطع اللي يجوا كبار نقطعهم إلى نصفين، وبالنسبه اللي يجيو صغار نخليهم كيما هما. دوكا راح نستعمل هذه الاله وراح نحي لها هذاك اللي يكون في الداخل. راح نحاول كيفاش نحي لهم كاع. Après avoir bien lavé les courgettes, je les vide de l'intérieur à l'aide de cet ustensile-là. Si vous n'en avez pas, vous pouvez utiliser tout simplement une petite cuillère à café. Pour ma part, pour les longues, pour les courgettes un peu longues, je préfère les découper en deux. Donc là, je vais faire la même chose avec toute la quantité de courgettes. Et pour la farce, on va avoir besoin de viande hachée selon la quantité de courgettes que vous allez utiliser, un oignon finement haché, un mélange de persil et de coriandre, un blanc d'œuf, environ 4 cuillères à soupe de riz, et pour les épices, une petite cuillère à café de poivre noir, une petite cuillère à café de cumin en poudre et du sel. نبدا نمزج كاع العناصر فيما بعض. راح نخلي شويه تاع هذا المزيج ما بين المعدنوس والقزبر على جنب باش راح نستعملوه في الصلصه. Donc là, je vais mélanger tous les ingrédients que j'ai cités tout à l'heure. Je vais laisser un peu de coriandre et de persil de côté. Je vais bien travailler à l'aide de mes mains. وراح نحاول كيفاش نمزجهم جيدا بواسطة الأيدي باش ندخل هذيك التوابل في اللحم، وراح يدخلوا كاع المكونات فيما بعض.
راح نعمر القرعة باللحم المفروم. راح نخلي شوية تاع المكان. كما تعرفوا الأرز كي راح يطيب راح ينتفخ. وبالنسبة كاين الناس اللي يديروه يعني بخضر مشكلة، يعني كل واحد على حساب الذوق تاعو. أنا نفضل نديرها بالقرعة الخضراء، وفي بعض الأحيان نخلط معاه البطاطا. Je vais maintenant farcir mes courgettes avec la viande hachée tout en laissant un petit espace. Dans certaines régions, ils mettent d'autres légumes comme les poivrons, les pommes de terre, les tomates. Moi, je préfère utiliser que la courgette et de temps en temps, je mets aussi la pomme de terre. Cela reste une question de goût. بعد ما اللحم تاعي دخلوا الطياب، راهو بدا يدخلوا الطياب، دوكا رايحه نحط القرعه في الداخل. وبالنسبه للمرقه ديروا يعني ما تكتروش بزاف في المرقه باش تجيكم لاصوص تاعكم تجيكم بنينه. ديروا واحد هكذا كاس ونصف من الماء. دوكا رايحه نديرهم كاع في الداخل، وراح نغطي عليهم ونخليهم يطيبوا. ما حاش ياخذوا بزاف وقت، مده 20 حتى 25 دقيقه. Cuisson de la viande, je vais placer les courgettes dans la sauce et je vais les couvrir et laisser cuire entre 20 à 25 minutes. ما طابت القرعه دوكا راح نحيها فوق صحن التقديم هي واللحم. راح نخلي غير الصلصه باش راح نضيف عليها بعد الاضافات باش تجي لي هذيك الصلصه خاتره وتجي بنينه. Les courgettes sont cuites, maintenant je vais les placer dans un plat avec la viande. نحي شوية من الصلصة ونديرها في طبسيل. Je vais récupérer un peu de sauce dans un bol. راح نضيف عصير نصف ليمونة، وراح نضيف صفار بيضاء والمزيج تاع القزبر والمعدنوس اللي كنت خليته على جنب. وفي جهة راني شعلت على الصلصة درتها على نار متوسطة. Ajouter à la sauce que j'avais récupéré le jus d'un demi-citron, un jaune d'œuf et le mélange de persil et de coriandre. Entre-temps, j'ai mis ma sauce à feu moyen. Là, je vais ajouter le mélange et remuer. Je vais laisser entre 1 à 2 minutes et ma sauce sera prête. هنا ضفت هذاك الخليط فوق الصلصة وراح نخلطه جيدا ونخليه يتجمر مدة دقيقة حتى 2 دقائق وتكون الصلصة واجدة. راح ندوز لتحضير الخبز. عندي هنايا 2 حبات من البطاطا اللي غليتهم في الماء والملح ونحيت لهم القشور، نصف كاس من الزيت، كاس مملوء من الحليب الدافئ، بيضة وبياض بيضة. راح نحتاج كذلك شوية تاع الملح، مغرف كبيرة من الخميرة تاع الخبز، ومغرف كبيرة من السكر والفرينة أو الدقيق الأبيض. Passer maintenant à la réalisation du pain à base de pommes de terre très moelleux, très léger. Pour cela, on va avoir besoin de 2 pommes de terre bouillies écrasées. Je vais ajouter un œuf entier et un blanc d'œuf. Je vais garder le jaune d'œuf pour la dorure. هنايا كما شفتوا طحنت هذيك البطاطا، ضفت عليها هذيك البيضه مع بياض بيضه عفوا. راح نخلطهم بواسطه الفرشيطه. Je vais bien les mélanger à l'aide d'une fourchette. ضفت هذاك الكاس من الحليب الدافئ. J'ai ajouté un verre de lait tiède.
نضيف الخميره مع السكر ونخلي الملح في الاخير مع الفارينه. كما تعرفوا الملح مع الخميره تاع الخبز ما لازمش يكونوا في اتصال، سينو ما راحش يخليها تتفاعل. وهنا راح نضيف الزيت ونكمل في التخلاط. J'ai ajouté une cuillère à soupe de levure boulangère avec une cuillère à soupe de sucre et un demi-verre d'huile végétale. هنا دوك راح نبدا ندير في الفارينه. راح ندير لكم بالكاس باش تشوفوا تقريبا شحال راح تديني من الفارينه. هنا درت الكاس الاول، راح نضيف الكاس الثاني. Ajouter la farine progressivement. J'ai mis ici 2 verres de farine. Je vais ajouter une petite cuillère à café de sel. هنا ضفت الملح وراح نخلطهم ومن بعد راح نشوف القوام. هنا رايحه نضيف في الكاس الثالث، يعني في المجموع راح تدي لي 3 كؤوس من الدقيق الابيض. والعجينه تاعكم عفوا راح تكون تتلاصق شويه لانه فيها البطاطا. J'ai ajouté le troisième verre de farine et je vais essayer de ramasser ma pâte. On obtiendra une pâte légèrement collante. عمل درت شويه من الفارينه وراح نحاول غير ندلكها مده 30 ثانيه او اقل. يعني هاد العجينه ما راحش تطلب منكم جهد ولا دليك، غير باش نلم العجينه وراح نديرها في اناء ونخليها ترتاح مده ساعه. Écrire ma pâte légèrement sur un plan de travail fariné pendant même pas 30 secondes et je vais la mettre dans un récipient et la laisser reposer pendant 1 heure dans un endroit tiède. ما طلعت العجينه دوكا رايحه نحاول كيفاش نحيلها الهواء اللي يكون في الداخل بالاستعانه بالزيت. كما قلت لكم العجينه رايحه تكون تتلاصق، لذلك رايحه نستعين بالزيت باش نشكل كرات ونديرهم فوق الصينيه اللي كنت فرشتها مسبقا بورق الزبده ولا ورق الطهي. Après que ma pâte a bien doublé de volume, je vais essayer de former des petites boules tout en huilant mes mains et je vais les déposer sur une plaque qui va au four chumisé de papier cuisson. Couvrir et la laisser reposer pendant 45 minutes. راح نغطي عليها ونخليها ترتاح مدة 45 دقيقة. نتافخوا ما شاء الله. دوكا رايحه ندهنهم بهذاك الصفار البيض اللي كنت احتفظت به، ضفت عليه شويه تاع الحليب. والفرن راني شعلته مسبقا على 180 درجه فahrenheit ولا 350 سلسيوس. Je vais badigeonner mes petits pains avec un jaune d'œuf dans lequel j'ai ajouté un peu de lait. Mon four, je l'ai déjà préchauffé à 180 degrés Fahrenheit ou 350 Celsius. Avant de les mettre à cuire, je vais les saupoudrer avec un peu de fromage râpé qui est facultatif. هنا رايحة نرش عليهم شوية من الجبن، هو اختياري، وندخلهم يطيبوا مدة 20 حتى 25 دقيقة. ومن بعد راح نطفئوا عليهم تشعلوا من الفوق باش يتحمروا ويديو اللون الذهبي. Mettre le pain à cuire pendant 25 minutes. Ensuite, je vais allumer le haut pour avoir une belle couleur dorée. تاعي بعد ما طاب شوفوا كيفاش يجي ما شاء الله، يجي خفيف بزاف وتقدروا ميم ديروا به ساندويتشات ولا ديروا به الهمبرغر. دوكا رايحه نحل لكم وحده باش تشوفوها كيفاش تجي من الداخل.
Le pain après la cuisson, quand vous voyez, il est très léger comme un nuage, très très moelleux. Vous pouvez réaliser avec des sandwichs, des hamburgers. J'espère que la recette d'aujourd'hui vous a plu. Si c'est le cas, n'oubliez pas de laisser un petit j'aime et un commentaire. Je vous dis à la prochaine, Inch'Allah, avec de nouvelles recettes et de nouvelles vidéos. Salam! وصلنا للنهاية تاع الفيديو تاع اليوم. نتمنى انه الوصفات نالوا اعجابكم وراحين تجربوهم وتنجحوا فيهم. اذا عجبكم الوصفات ما تنسوش تخليوا اعجاب وتعليق مشجع، ونقول لكم الى الملتقى ان شاء الله مع فيديوهات ووصفات جديدة. سلام.